وزیر اعظم شہباز شریف ءَ وفاقی کابینہ دیوان ءَ تران کنان ءَ گوشتگ، درود ساریہ ءَ اولی گروپ کیپٹن عاصم شہید بوتگ، یک ورناہے زالبولاں گوں بدتمیزی کنگ ءَ بوتگ، ملزم ءَ گروپ کیپٹن ءَ تیر جتگ، ملزم ءَ سزا دئیگ بیت۔ شہباز شریف ءَ گوشتگ، بلوچستان ءَ 15 خارجی ہلاک کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ امن ءُ ایمنی جاور ہال ءُ مانگی ڈیم ویل ءِ درگت ءَ چہ یک اعلی سطحی دیوانے برجم دارگ بوتگ۔ ایشی ءِ تہا ناشرکاری ءِ ہلاف برجاہیں آپریشن ءِ تفصیلی چار ءُ ٹپاس کتگ۔ نصیر آباد گوٹھ حاجی کچلا خان بنگلانی ءِ جاہمنند غلام نبی بنگلانی، حاجی کچلا خان بنگلانی، امداد علی بنگلانی ءَ ڈیرہ مراد جمالی ءِ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، چار روچ پیسر وتی چکاں غلام سرور بنگلانی، محمد انور بنگلانی، نماسگ سکندر علی بنگلانی ءَ تعلیم ءِ واستہ مدرسہ احسانیہ یل داتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ سروکی ءَ سندھ کابینہ دیوان ءَ گندم ءِ جاور، ذخیرہ اندوز ءُ محکمہ خوراک ءَ اصلاحات ءِ جائزہ زورگ ءَ انت۔ دیوان ءَ مالی سال 2026-27 ءِ نیام ءَ سندھ ءَ 15,90,000 ٹن گندم ءِ کمی دیمپان انت۔ کراچی سرجانی ٹاؤن ءَ ناشناسیں موٹر سائیکل سوار ملزم ءِ تیرگواری ءَ یک اسکول ٹیچرے بیران۔ پولیس ءِ ردا مقتول مدثر علی سہب ءِ وہد ءَ اسکول ءَ روگ ءِ واستہ سر بوتگ کہ ملزماں آئی ءِ سرا تیرگواری کتگ۔ پولیس ءِ ردا مدثر علی ءَ گردن ءَ گولی لگتگ، چریشی سبب ءَ بیران بوتگ۔ بنداتی پٹ ءُ پول ءَ اے ظاہر بیت کہ اے ویل ٹارگٹ کلنگ انت، چوشکہ اے ردا گیشیں تحقیقات برجاہ انت۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءَ زالبولاں گوں زیاتی ءِ ویل ایر جتگ، گوشتگ چشیں ویل ناقابل برداشت انت۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، اگاں بااثر مردمے بیت گڑا آئی ءِ سرا بے بنیں بہتام جنگ نہ لوٹیت۔ حقائق دیما آیگ ءَ پد معاملہ ءِ سرا تبصرہ کنگ لوٹیت۔ بھارت ءِ نیمگا چہ سندھ طاس معاہدہ ءِ درگت ءَ یک نیمگی گامگیج ءِ سرا پاکستان ءِ سیاسی سروکاں ہمگرنچیں موقف درشان کنان ءَ معاہدہ ءِ سرجمیں دفاع ءِ عزم درشان کتگ۔ جتا جتائیں رہشوناں گوشتگ کہ سندھ طاس معاہدہ پاکستان ءِ آپ، فضائی توانائی ءُ راجی سلامتی ءَ گوں ہمگرنچیں معاملہ انت۔ وزارت مالیات ءَ مالی سال 2026-27 ءِ واستہ دیمروئی منصوبگ ءُ برجاہیں ہرچ ءُ درچ ءِ واستہ بجٹ فنڈ ءِ ریلیز ءِ حکمت عملی شنگ کتگ۔ حکمت عملی ءِ ردا پی ایس ڈی پی ءِ فنڈ سہ ماہی بنیاد ءَ ریلیز کنگ بیت۔ صدر آصف علی زرداری ءَ وتی چار روچانی کرغزستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ صدر صدیر جپاروف ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ دوئیں رہشوناں پاکستان کرغزستان ءِ نیام ءَ دو نیمگی سیادی گیش مضبوط جوڑ کنگ ءُ اسٹریٹجک شراکت داری ءِ دیمروئی ءِ سرا تپاک کتگ۔ مشترکہ جارانک ءِ ردا بیپاری، سرمایہ کاری، توانائی، زراعت، I T, صحت ءُ ٹیکسٹائل، سیاحت، بینکاری، تعلیم ءُ ثقافتی شعبگانی تہا کمکی ءِ دیمروئی ءِ عہد کنگ بوتگ۔ بنجاہی حکومت ءَ نیشنل پاپولیشن کونسل جوڑ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا 16 باسکی نیشنل پاپولیشن کونسل ءِ چیئرمین مزن وزیر بیت۔ Chief of defence forces, army chief, چاریں صوبہانی وزرائے اعلیٰ، مزن وزیر آزاد کشمیر، سر وزیر گلگت بلتستان ہم نیشنل پاپولیشن کونسل ءِ باسک مقرر بوتگ انت۔ منصوبہ بندی، صحت، تعلیم، قانون، اطلاعات، مذہبی امور ءِ وزرا ہم کونسل ءِ بہر انت۔ چمن ءَ پیسریگیں اسمبلی باسک ءُ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ صوبائی صدر نصراللہ ءِ زیر سروکی ءَ زیارت ءَ پولیس اہلکارانی سرا ناشرکاری ارش ایر جنان ءَ قومی سانحہ قرار داتگ۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءَ ودی بوتگیں ناشرکاری حکومت ءِ بے سوبی انت۔ مہلوک ءِ جان ءُ مال ءِ تحفظ یقینی جوڑ کنگ ءِ واستہ موثر گامگیج الم انت۔ سر وزیر سندھ سید مراد علی شاہ ءِ چیردستی ءَ وزیر اعلیٰ ہاؤس ءَ سندھ کابینہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ صوبائی وزراء، مشیر معاونین خصوصی، چیف سیکرٹری، متعلقہ سیکرٹریز ءُ ایدگہ اعلی حکام ساڑی بوتگ انت۔ سر وزیر ءِ ربالکار ءِ ردا کابینہ مروچی 29 نکاتانی ایجنڈا ءِ سرا غور کنگ بیت انت۔ جیکب آباد ءَ پولیس ءُ بنجاہی حساس ادارہ ءَ خفیہ ہال ءِ سرا کاروائی کنان ءَ نوادرات ءِ مبینہ دزی ءُ اسمگلنگ ءَ ہوار بین الصوبائی ملزم لال شاہ دزگیر کتگ۔ پولیس ءِ ردا ملزم ءِ قبضہ ءَ چہ سلاہ ءُ ہاسیں شواہد برآمد بوتگ انت۔ زیارت ءَ فتنہ الخوارج ءِ ہلاف پولیس ءُ سیکورٹی فورسز ءِ سوبمندیں آپریشن ءِ سرا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ دلجمی درشان کنان ءَ گوشتگ، ناشرکارانی ہلاکت فورسز ءِ بہادری ءُ پیشہ ورانہ مہارت ءُ مؤثر حکمت عملی ءِ واضح ثبوت انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ زیارت ءَ فتنہ الخوارج ءِ نیمگ ءَ چہ پولیس چوکی ءَ ناشرکاری ارش ایر جتگ ءُ گوشتگ، ارش ءَ شہید بوھوکیں ایس ایچ اوز ءُ دگہ پولیس اہلکاراں خراج عقیدت پیش کناں، شہدائے درجات ءِ بلندی ءُ کہول ءِ واستہ صبر جمیل ءِ دعا کناں۔ کوئٹہ ءَ ہنا اڈوک ویل ءِ ہلاف ایئرپورٹ روڈ ءِ سرا قبائل ءِ احتجاجی نندانک سیمی روچ ءَ چہ برجاہ انت۔ مظاہرین ءَ گوشتگ کہ وہدے آرمی چیف ءِ آمد نہ بیت انت، شہدائے تدفین نہ کن انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ ٹیلی فون رابطہ کنان ءَ صوبہ ءِ امن ءُ امان ءِ انوگیں جاور ہال ءِ درگت ءَ سرپدی داتگ، خصوصاً ہنا اڈوک ءِ ناشرکاری درگت ءَ آگاہ کنگ بوتگ۔ کراچی ءَ ناشرکاری ءِ مزنیں منصوبہ ءِ بے سوب کنگ بوتگ، سی ٹی ڈی کاروائی کنان ءَ دو ناشرکار دزگیر کتگ۔ سی ٹی ڈی واکدارانی ردا دزگیریں ناشرکارانی سیادی چہ کالعدم بی ایل اے ءَ انت۔ دزگیریں ناشرکارانی تہا مجاہد بلوچ ءُ فرید بلوچ ہوار انت۔ بلوچستان ہائی کورٹ ءِ پرمان ءِ سرا عمل درآمد کنان ءَ جوائنٹ روڈ ءِ سرا دگ ءِ کش ءَ موٹر سائیکلانی سرجم ءَ ہلاس کنگ بوتگ، چریشی ءَ پد ٹریفک ءِ روانی ءَ گہتری اتکگ۔ بلوچستان ءِ گرین بیلٹ ءَ چہ نامداریں ضلع اوستہ محمد ءِ زرعی آپ ءِ قلت ءَ چہ دہکان، کسان ءُ زمینداراں جیڑہانی آماچ کتگ۔ آپ ءِ یکشل ءَ کمی ءِ سبب ءَ ہزاریں ایکڑ زرعی اراضی بنجر بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں اضلاعاں مروچی موسم ہشک ءُ شدید گرم بوگ ءِ گمان انت۔ کوئٹہ ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 39، کلات ءَ 34، زیارت ءَ 30، ژوب ءَ 37 ءُ چمن ءَ 40 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ سانگڑ ءَ سانگڑ ڈیموکریٹک الائنس ءِ نیمگ ءَ چہ افغان مہاجرین ءِ واتری ءِ لوٹ ءِ حق ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ چہ تران کنان ءَ جبار جونیجو، سلیم ڈاہری، قاسم عادل لغاری ءُ اے دگہ رہشوناں لوٹ کتگ کہ ضلع سانگڑ ءَ ہواریں تیوگیں سندھ چہ افغان مہاجرین ءَ واتر دیم دئیگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سمیڈا ءِ درگت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ کسانیں کاروباری ترقی، برآمدات ءِ گیشی ءُ صنعتی آسراتی ءِ دیمروئی دئیگ ءِ جائزہ زورگ بوتگ۔ دیوان ءَ سمیڈا ءِ نیمگ ءَ چہ ایس ایم ایز سہولت ءِ واستہ جتائیں اقدامات ءِ سرا بریفنگ داتگ۔ بنجاہی ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ بجٹ ءَ تنخواہ دار طبقہ ءِ واستہ ہمینچو بیت کنت کمک کن انت۔ کراچی ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ درمیانی مدت ءِ ٹیکس پالیسی اسٹیک ہولڈرانی مشاورت ءَ چہ مرتب کنگ انت۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ ملک اسکیم ءَ نہ چلیت بلکہ جوانیں پالیسی ضرورت انت۔ ایل پی جی، پٹرولیم مصنوعات ءِ نہادانی سرا مہلوک ءَ گیشیں ٹیکس جنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ ضلع زیارت ءِ دمگ پنگی ءَ پولیس ءِ پوسٹ ءِ سرا سلاہ بندیں مردمانی ارش ءَ پولیس ءِ نو کارندہ شہید بوتگ انت۔ زیارت ایس پی عبدالقدوس ءِ ردا نو افسر گوں سلاہ بنداں گوں تیرگواری ءِ وہد ءَ شہید بوتگ انت۔ شہیدیں کارندہانی لاش ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ زیارت ءَ بھارتی اسپانسرڈ ناشرکاری ارش ءِ مذمت کتگ ءُ شہادت ءِ سرا نو پولیس کارندہ ءَ خراج تحسین پیش کتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ امن ءِ ہاترا وتی جان ندر کتگیں شہید راج ءِ شان انت ءُ آہانی بے مٹیں قربانی ہچبر شموشگ نہ بنت۔ معاون خصوصی برائے داخلہ بابر یوسفزئی ءَ گوشتگ کہ زیارت ءَ سیکورٹی فورسز ءِ سوبمندیں کلیئرنس آپریشن ءِ نیام ءَ 15 ناشرکار ہلاک بوتگ انت، چوشکہ فتنہ الخوارج ءِ خلاف کاروائی ءَ نو پولیس افسران ءُ اہلکار شہید بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ دہشت گردی ءُ آہانی سہولت کارانی ہلاف انٹیلیجنس بیسڈ آپریشن بلوچستان ءَ چہ ناشرکاری ءِ ہلاسی ءَ داں آپریشن برجاہ بیت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ ردا ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ صبغت اللہ شاہ جی ءَ دئیگ بوتگیں سزا ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءَ اپیل دائر کنگ بوتگ۔ کمیٹی ءِ ردا انسداد دہشت گردی عدالت ءِ فیصلہ کالعدم قرار دیگ ءُ انصاف فراہمی ءِ دزبندی کنگ بوتگ۔ بیان ءَ فیصلہ غیر منصفانہ قرار دیان ءَ شفاف عدالتی کاروائی ءِ لوٹ کنگ بوتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ پاکستان ءِ جتائیں کثیر الجہتی سفارتی چست ءُ ایرانی درگت ءَ پیش رفت جائزہ زورگ ءِ واستہ اعلیٰ سطح ءِ دیوان ءِ سروکی کتگ۔ دری کارانی کارگس ءَ ربالکار دیوان ءَ جتائیں آؤکیں اعلیٰ سطح ءِ میان استمانی پروگرام ءُ دیوانانی تیاری ءِ سرا بریفنگ داتگ۔ خضدار ءِ قومی شاہراہ M8 national high وے کھوری بلونگ ءِ دمگ ءَ چہ پرشت پروش ءِ آماچ انت۔ تعمیراتی کار کہ 3 سال ءَ پیسر بندات بوتگ انت، کار انگت ءَ سرجم نہ بوتگ انت۔ ٹرانسپورٹر ءُ مسافر ساعت ساعت ءَ آپ ءِ کشگ ءِ ودار انت۔ کوئٹہ ءَ صوبائی وزیر داخلہ میر ضیاء اللہ لانگو، صوبائی وزیر صحت بخت محمد کاکڑ ءَ ٹراما سینٹر ءِ تر ءُ تاب کنان ءَ ہنا ڈوک ءَ تیرگواری ءَ چہ ٹپی ئیں قبائلی مردم ءُ پولیس اہلکار ءِ عیادت کتگ۔ صوبائی وزیر داخلہ ءَ گوشتگ کہ ہنا ڈوک ءَ ناشرکارانی ہلاف آپریشن برجاہ انت۔ اوستہ محمد شہر ءِ گنجان آبادی سرا مشتمل سلیم کالونی ءِ نیام ءَ گوزوکیں واٹر کورس دمگ ءِ مردمانی واستہ جنجالانی آماچ انت۔ واٹر کورس ءَ ہرابیں آپ ءُ سیوریج ءِ سبب ءَ آپ لوگ ءَ داخل بوگ ءَ بندات بوتگ۔ عبدالغفور ہوت ءُ حاجی عبدالغفور رند ءِ نیام ءَ بازیں ماہ ءَ چہ برجاہیں قبائلی جیڑہ گیش ءُ گیوار بوتگ۔ صلح ءَ پد دوئیں فریق یک دگرے گلاش کتگ۔ دوئیں فریقاں اڑوکی ہلاس کنان ءَ امن برجاہ دارگ ءِ عزم درشان کتگ۔